السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں ملک رضوان، تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک رضوان سوہݨا پاکستان۔ اے ملک عدنان، سلام کرو سر۔ اے ملک وسیم، ملک دانش، سلام کرو سر۔ ویور، اڄ دا جیڑھا ولاگ ہے نا، ٻہوں مزیدار ہے۔ تساں پہلے چینل کوں مارو سبسکرائب۔ اڄ نا ہائیسٹ آ ڳئے، چینل کوں مارو سبسکرائب، ول کنے مزیدار ویڈیو۔ ویور، اڄ بھرا دی شادی تھیوݨ والی ہے، اڄ نا اوندی ڈیٹ فکس تھیندی پئی ہے بھئی کیڑھی تاریخ کوں اوندی شادی ہوسی۔ ساݙے سرائیکی زبان کوں ڳنڈھی آکھا ویندے، تے اساں او ڳنڈھی ٻدھݨ ویندے پئے ہیں، ڳنڈھی ٻدھݨ ویندے پئے ہیں۔ تساں پتہ نہیں کیا آہدے وے، بس ایویں سمجھو ڈیٹ فکس کرݨ ویندے پئے ہیں بھئی ایں تاریخ کوں شادی ہوسی۔ تے ڄلدے پئے ہن ہی دیہات تے جو وی چھوٹیاں وݙیاں رسماں تھیندیاں، تہاکوں سارے ݙکھیسوں۔ تے ویڈیو شروع کریندے پئے ہیں۔ ٻال پچھوں سارے تیار ہن، میں تیار کائنی۔ ایویں فٹافٹ تیار تھیندے ہیں، ول تہاݙے سامݨے آندے ہیں۔ پروں، ہاں، پروں ہائی ایس وی آندے پئن، کاراں وی آندے پئن، تہاکوں سارا ماحول ݙکھیسوں۔ پہلے مارو سبسکرائب تے ول مارو لائک تے ول کرے مزیدار۔ وعلیکم السلام۔ تے ہݨ فٹافٹ ایویں تھی ڳئے نا تیار، تے ول تہاݙے سامݨے آندے۔ ویور، اساں تیار تھی چکے ہیں، ساݙا چاچا جی آ ڳیا ملک شان، تے اساں ہݨ تھیندے پئے روانہ، اے سارے تیار تھئے کھڑن۔ کیویں چاچا جی؟ چاچا ہے نا تمہارا۔ ہݨ ڄلدے پئے ویور ہݨ ہی، تاں ساݙے نال رہسو، چینل کوں مارو سبسکرائب، ہݨ روانہ تھیندے پئے۔ آؤ چاچا جی ول۔ تے ہائی ایس آئی کھڑی ہے، اساں ہݨ روانہ تھیندے پئے ہیں۔ ہائی ایس ݙیکھو، بھتریجے سارے پینٹ شرٹ ایݙو لا لو تے تیار تھئے کھڑن ہائی ایس۔ بس کیویں برادری ساری آندی، اساں روانہ تھیندے ہیں۔ تہاکوں چھوٹیاں وݙیاں رسماں ݙکھیسوں۔ بھتریجے دی فرمائش ہے کہ میرا بوٹ ݙکھاؤ، نواں گھنے۔ تیݙی کیا نویں ہے؟ کݙے ویندا پئیں یوسف؟ اے حمزہ، کݙے ویندا پئیں توں؟ ڳنڈھی تے۔ ڳنڈھی تے۔ ویور، اے ہݨ کیا آہدن، اساں سارے ٻہہ گھنوں، تہاکوں رستے ملدے۔ ٹھیک ہے۔ ویور، ہائی ایس روانہ تھی ڳئے، ہݨ اساں وی روانہ تھیندے پئے ہیں۔ ہائی ایس جگہ کہیں گھوٹ طریقہ، گھوٹ کو طریقہ یا۔ گھوٹ ٻیٹھے تھی، اساں ہݨ موٹر سائیکل تے ویندے پئے ہیں سارے۔ تے ہائی ایس اڳوں ویندی پئی ہے۔ ڈھول تائیں تک مل ڳئے تاں۔ شادی تے پئے ہیں، ساݙے کول پیسے کائنی، موٹر سائیکل مُنجھ کریندے پئے ہیں۔ آیو، اب پیسے کائنی، ضروری تھا گھن ونڄݨا ہے تساں۔ پھوت چھوٹی چھوٹی مارݨی چاہیدی۔ کیا پٹرول ودھے، کچرا پھس ڳئے؟ یار، توں ساݙی ایویں بے عزتی کیتی۔ میں کوں پتہ پٹرول مُک ڳئے، ایݙے وݙا تہاݙا ناں ہے۔ میں تاں ناں کوں ݙیہدا ہمی، ول ݙیکھے نا۔ ول زیادتی کیتی، زیادتی۔ غیرت کر، غیرت۔ ایݙے استاد مچھی پکڑے نا کھڑے ہو سا جی۔ توں آخری ہے۔ واقعی یار کچرا ہے۔ آہا، پٹرول دی طاقت دا تو کیا پتہ۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کچرا، کچرا۔ ویور، پٹرول ہے پیا، کچرا پھسا ودے۔ میں یار ایویں بے عزت کر چھوڑے یاراں کوں۔ ہاں، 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 کچرا، کچرا پھسا دے، سارا کچرا۔ پٹرول ہی کائنی تے کچرا ہی کائنی۔ پٹرول ودے۔ آہا۔ آہا۔ ناساں دے وچ پٹرول مار کے۔ تیݙی انتظار تے۔ ہݨ کیا صلاح ہے ونڄݨ دی؟ سٹارٹ تے کرو یار تساں۔ ٹھیک ہے تے، کہندے۔ او تاں صحیح یار۔ چلدا تاں بہت ٹھنڈی کنجیندا۔ اے او اتھے گھن گھنے، کڑے وچ دے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٻہو، ٻہو۔ ہٹ لڳدے۔ ول ݙیویں نہ پیا۔ ہاں۔ ہݨ غیرت کیتے نے، آہدن کچرا پھسا کھڑے، کچرا۔ مُک پٹرول ڳئے، آہدن کچرا پھس ڳئے۔ آ ڳیا، ہݨ ڄلے میں، ڄلو۔ ہاں۔ اے ول ݙے وٹ، ول ݙے وٹ، ول ݙے، ول ݙے وٹ۔ بیک پر پہنچے اساں شادی والیاں دے گھر۔ کیویں چاچا جی، پہنچ ڳئے ہیں نا؟ جی ہاں، بالکل سائیں، پہنچ ڳئے۔ اتھاں پہنچ ڳئے ہیں، جے وی رسم و رواج ہوسن تہاکوں ݙکھیسوں۔ کیویں چاچا جی؟ جی۔ ہݨ ڄلدے پئے اݙے، کیڑھا ݙکھاوݨ چیز ہوسی تہاکوں او ݙکھیسوں، کیویں ڳنڈھ ٻدھیسی او وی ݙکھیسوں۔ بابا۔ بیٹھے رہے تے سائے کہیں رج کے کھاؤ۔ بیٹھے رہے تے چاہ بھاویں۔ Welcome back viewer, شام کوں گھر واپس آ ڳئے سے، پر اپݨے ولاگ دا اینڈ ناسے کر پئے، کیونکہ رات وی تھی ڳئی ہے تے ݙوجھی ڳالھ ہے ساکوں نیندر وی آئی ودی ہے تے ہک پریشانی وی ہے، بلکہ ہک ٻہوں زیادہ پریشانی ہے۔ او پریشانی وی تہاکوں ݙسینے ہیں، شادی دی تاریخ وی ݙسینے ہیں، کیڑھی تاریخ کوں شادی ہوسی۔ ویور، رات بھئی تاریخ مقرر تھی ڳئی کہ اڳلے مہینے شادی کیتی ویسی۔ بھئی ہݨ اے 10ویں دی 27، 28 تاریخ ہے نا، تاں 11ویں دی 27، 28 تاریخ کوں شادیاں سٹارٹ ہوسن۔ شادیاں ماشاءاللہ چھی ست ہن، تاں ول او کارڈ دے مطابق تھوڑی اڳاں پچھاں تاریخ کیتی ویسی۔ تے ݙوجھی پریشانی اے ہے کیونکہ شام کوں نا میݙے ماموں نا اپݨے گھر ویندے پئن، گھر ویندے پئن، رستے اچ نا انہاں دا ایکسیڈنٹ، اچانک ایکسیڈنٹ تھی ڳئے، انہاں کوں تھوڑیاں ٻہتیاں سٹاں لڳ ڳئین، کیونکہ گوݙیاں تے ساریاں رگڑاں آ ڳئین۔ انہاں دے میݙے ملیر وی نال ہن چھوٹے چھوٹے، انہاں کوں وی تھوڑیاں سٹاں لڳ ڳئین۔ بس ایہ پریشانی ہئی۔ تساں دعا منگو اللہ تعالیٰ کوں جلد توں جلد صحت یاب کرے۔ تاں ہیں سیڈ نیوز نال اڄ ویڈیو دا اینڈ کرینے۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے چینل کوں مارو سبسکرائب۔ تو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔